خیریت نال ہوسو تے اللہ پاک تہاکوں اپݨی امان وچ رکھے۔ جی ہاں جناب، تساں روزانہ سفر کریندو اور بغیر سفر دے تے زندگی دا گزارا ہی کائنی نا، کہ چاہے لاک ڈاؤن ہووے، چاہے کرفیو ہووے تے چاہے ہڑتالاں ہوون، زندگی دا پہیہ جیڑھا ہے او چلدا رہ ویندے، زندگی دے کم کار ہن جیڑھے او چلدے رہ ویندے، بند نہیں تھیندے۔ لیکن ایں زندگی کوں رواں دواں کراݨے اچ ہک او پہیے دا ٻہوں وݙا عمل دخل ہے، ٻہوں وݙا اوندے اچ کردار ہے، جیندی وجہ نال میں سمجھدی ہاں کہ پوری دنیا دی جیڑھی نظام زندگی ہے او چلدی رہ ویندی۔ اگر اے پہیہ جام تھی ونڄے تاں پوری ہی دنیا دے نظام ہن جیڑھے او سارے جام تھی ویندن۔ جی جناب، بالکل، اڄ تساں میکوں ݙیہدے پئے ہوسو کہ میں ہک گاڑی دے وچ موجود ٻیٹھی ہاں اور اے گاڑی جیڑھی ہے اے جناب ڈی جی خان ٹو خان پور آندی ہے اور اتھاں دے جیڑھے سارے لوگ ہن، وسیب دے لوگ ہن، جیڑھے کہ آر تے پار، اروار تے پار رہندن تے انہاں دے وچ رابطے دا ذریعے دا اے بہترین ہک جیڑھے نعمت ہے۔ تے اڄ تساں اونویں ویسے ماشاءاللہ رنگا رنگ ساݙے پروگرام ݙیہدے رہندو اور اساں تہاکوں مختلف علاقیں دی وی سیر کریندوں، مختلف علاقیں دے لوکیں دے نال تہاکوں متعارف وی کریندوں، لیکن اڄ اساں تہاکوں پروگرام جیڑھا ݙکھلیندے پیوں، اے ݙکھلیندے پیوں اساں گاڑی دے حوالے نال۔ اساں اے ݙسیسوں کہ جیڑھے ساݙے ڈرائیور بھرا ہن، انہیں دی زندگی کیویں گزردی ہے، کیونکہ او ہر ویلے 24 گھنٹے خطرے اچ ہوندن اور اپݨے آپ کوں خطرے اچ پا تے تہاکوں تہاݙی منزل تک پہنچیندن۔ تے اڄ ہک نال ساݙے نوجوان بھرا موجود ٻیٹھے ہن اور انہیں نال کریندے سے گپ شپ، انہاں کوں پچھدے سے کہ اے انہاں نے ڈرائیوری کیوں اختیار کیتی ہے، ورنہ تاں لوگ جیڑھے نوجوان ہن، یونیورسٹی وچ پڑھدے ہن یا ٻہوں وݙیاں، مطلب، انہاں دی سوچ ہوندی ہے کہ اساں جناب جیڑھے نا اعلیٰ پوسٹ دے اتے نوکریاں کروں، سرکاری نوکریاں کروں یا اپݨے بزنس کروں۔ تے او پچھدے سے نوجوان کولوں کہ اے اتنی خطرناک سروس کوں انہیں کیویں چݨے؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے تہاݙا؟ محمد راشد۔ محمد راشد، تساں اے ݙساؤ کہ ماشاءاللہ ینگ ہو تساں، اور تہاݙے جیڑھے عمر دے نوجوان ہن، او یقیناً یا تے یونیورسٹی کالجاں وچ پڑھدے پئے ہوندن یا کوئی نہ کوئی کھیݙیں وچ ہوندن، یا انہاں دا سوچ ہوندی ہے کہ جناب کوئی اچھی جاب کروں۔ تساں ڈرائیوری دی اے سخت نوکری کیویں پسند کیتی؟ بس ایسے حالات تھی ڳئے، کیا کروں؟ مقصد کہ جیڑھا وائرس ہے، کرونا دی وجہ توں ہر چیز بند ہے، مقصد کہ لاک ڈاؤن کیتا ڳئے، اوندی وجہ توں ول کیا کروں؟ اساں اپݨی ڈیوٹی کرݨی، اپݨے بچیاں کوں سامݨے، اپݨے بچیاں دا مستقبل ہے، او اچھا کرݨے، اور ایں وجہ کوں ڈیوٹی تے ٻیٹھے سے، ڈیوٹی کریندے سے الحمدللہ، اور ایں وجہ کوں ڈیوٹی کیتے پئے۔ جی ماشاءاللہ، انہیں تاں جناب آکھݨ ہے کہ کرونا دی وجہ کوں، لاک ڈاؤن the وجہ کوں جیڑھے کہ روزگار دے اتے کافی سارا اثر پئے اور اپݨے گھر دی کفالت کرݨ واسطے، اپݨے ٻالیں کوں پالݨ واسطے جیڑھا نا انہاں دے اخراجات کوں مینٹین رکھݨ واسطے انہاں نے ڈرائیونگ جیڑھی ہے نا اے کیتی ہے۔ تے اساں اے پچھسوں کہ جناب اے جیڑھی ڈرائیوری ہے، ایندے اچ کیا تہاکوں کوئی باقاعدہ طور تے ماہانہ نوکری دی صورت اچ کوئی مطلب ٻدھی لڳی تنخواہ ملدی ہے یا ڈیلی ویجز تے تساں کم کریندو، کیا ہوندے اے سلسلہ؟ اے ڈیلی دا ہمارا سارا کمیشن ہوندے ایندے چ۔ مقصد کہ ڈیلی، مہینے دی تنخواہ کائنی ایندے چ۔ مقصد ݙیہاڑی لڳی ہے، گاڑی چلی ہے، لاک ڈاؤن کھلیا پئے تاں ساݙی روزی چلدی پئی ہے، لاک ڈاؤن بند ہے تاں ساݙی روزی وی بند ہے۔ اے ڈیلی دی ݙیہاڑی ملدی ہے، لڳ ڳئی تاں لڳ ڳئی، نہ لڳی تاں بس ول اساں لاک ڈاؤن the وجہ توں گھر ٻیٹھے ہیں۔ اچھا، میں تہاݙے کول ہک اوکھا سوال پچھدی ہاں کہ تساں دے، کیونکہ ذاتی گاڑی نہیں ہوندی اکثر ڈرائیوریں دی نا، مالکان ٻئے ہوندن، لیکن جݙاں تیل دیاں قیمتاں ودھدن تے تساں تاں اوں ویلے تاں جناب پورے پورے پیسے گھن گھندو نا سواریں کولوں، لیکن جیڑھے تیل دیاں قیمتاں گھٹدن اوں ویلے تساں 1 روپیہ گھٹاوݨ کوں تیار کینویں ہوندے، ایندی کیا وجہ ہے؟ ایندی اے وجہ کل ڈیزل کائنی، مقصد کہ ایندے چ مقصد کہ گھٹ تھیندا، ایندے مقصد ٻیا وی کافی ہن، موبلائل ہے، مقصد ٹائر ہن، جیڑھے ٹائر ہن 40,000 روپے دے، او 60، 62,000 دے تھئے کھڑے ہن۔ جیڑھا موبلائل ہے 3500 روپے دا، او 5500 روپے دا تھیا کھڑے۔ اور ٻئے وی گاڑی دے اخراجات ہن، ٻہوں کلا ڈیزل دا ایندے تے کائنی چلدا، ٻئے وی تاں پیسے لڳدے ہن ایندے تے، اخراجات ہن ڈیلی دے، ایندے تساں اخراجات ݙیکھو، تساں آکھسو گاڑیاں کیویں چلدیاں پن۔ صرف کلے ڈیزل نال کائنی ہوندا رہندا کہ بھئی اساں ڈیزل گھٹا ݙتے سے اور کرایہ ودھا ݙیو۔ ٻیا وی سہولتاں، مقصد کہ جیڑھے ٹائر ہن، موبلائل ہے، ٻیا گاڑی دا سپیئر پارٹ ہے، او وی تاں اکثر مقصد سستا کرݨ تے اساں وی کرایہ سستا کروں نا۔ صرف کلے ڈیزل وچ تاں کرایہ مقصد نہیں گھٹ کر سڳدے نا۔ ٻئے وی تاں اخراجات ٻہوں ہن ایندے۔ جتھاں ٹائر تساں کوں ݙسیندے پئے سے کہ مقصد 40، 42 ہزار دے ہن، اتھاں 62، 60، 62 ہزار روپے دے تھی ڳئے۔ اور موبلائل جتھاں تساں کوں ݙسے سے 3500، 3600 روپے دا، سارا 5500، 6000 روپے دا موبلائل اور فلٹر ہے۔ اے مقصد کہ چھوٹے چھوٹے خرچے پا تے ساری گاݙی دا ٻہوں خرچہ تھی ویندے، کلھا ڈیزل کینی سستا ہوندا۔ ایں وجہ کنوں جیڑھا ہے، تساں آکھدے وے کہ بھئی ڈیزل سستا تھئے اور سواری، کرایہ نہیں مقصد کہ گھٹ کیتا، اور ٻئے وی اخراجات ہن جیڑھے تساں ݙیکھو ہاں۔ ول جی نام کرایہ ڈیزل ودھیندن، ول اساں 10 روپے ودھاؤں جے ول او ٻئے خرچے ول کݙے ویسن، اے وی تاں تساں ݙیکھ سڳدے وے نا۔ یعنی کہ تساں اے آہدے پیو کہ مہنگائی دے نال تہاݙے گاڑی دے وی اخراجات اونویں ودھ ویندن، جی ہاں، جی۔ انہیں دے ٹائر ہن، انہیں دے مزید ٻئے جیڑھے ہن۔ اچھا، تساں کیا آہدو کہ اکثر لوگ اینجھے وی ہن نا جیڑھے سفر کریندن، غریب لوگ ہوندن، او افورڈ نہیں کر سڳدے، او بڑی مشکل نال، سفر تاں انہاں دی ضرورت ہے، لیکن او افورڈ نہیں کر سڳدے پئے ہوندے۔ بعض دفعہ تساں جیڑھے کرائے چوں، اکثر اے وی ݙٹھا ڳیا، میں خود سفر کریندی رہ ویندی ہاں، سارا کجھ میں ݙیہدی رہ ویندی ہاں، تاں میں اے ݙیہدی ہاں کہ جناب تساں روپیہ اگر بچ ویندے سواری دا تاں تساں جیڑھا ہے نا او آہدو کہ ساݙے کول کھلے کائنی، تساں گھن گھندو، لیکن کہیں دا ݙو پیسے وی بچے نا، تساں آہدو لے ونڄو لیکن پیسے پورے ݙیو۔ اے کیا ہے ول؟ نہ، نہ، ایویں نہیں، مقصد کہ مجبوری کنے افورڈ نہیں کر سڳدے۔ کوئی اچھے ایسے عملہ ہوندے کہ جیڑھا 5، 10، 20 کوں نہیں ݙیکھدا۔ ہݨ اچھے مقصد کہ جنہیں دے کرایہ افورڈ نہیں کر سڳدے، اساں سواریاں مفت وی چاونے، فری وی چاونے، جیڑھے مجبور ہن، جنہیں کنے پیسے کینی، اخراجات کینی، آمدنی کینی، او کہیں ٹائم آکھدن بھیا کرایہ کینی، کوئی مسئلہ کینی، بھئی ٻہہ ونڄو، اتنا ہی کر سڳدے سے۔ ٻیا ہݨ اساں کیا کروں، ݙسو، حکم کرو۔ جی، اے نوجوان ساݙے جیڑھے بھرا ہن، انہاں دے تساں ڳالھیں سݨن وے کہ جناب، جیڑھا نا، بعض دفعہ اساں، مطلب، ہر قسم دے اچھے برے لوگ تو موجود ہن، ہر ڈپارٹمنٹ وچ، ہر ادارے دے وچ، راہ چلدے وے وی۔ اچھا، اکثر جیڑھا نا سواریں دی راہ تے جیڑھے گاڑی دے ڈرائیور ہوندن یا کنڈکٹر ہوندن، او آپس وچ بھڑے پئے ہوندن، سواری کوں ایݙے چھکی پئے ہوندن، کوئی ایݙے چھکی پئے ہوندن، سواری کوں خود کوں ڈیسائیڈ نہیں کرݨ ݙیندے پئے ہوندے کہ جناب اساں اپݨی مرضی تے کیڑھی گاڑی تے ٻاہوݨے۔ تے اے کیوں کریندو تساں؟ ایویں ݙیکھو نا، اگر ایہو لڑائی جھڳڑا نہ ہووے، ایویں ول روزی وی کینا بݨسے۔ چپ کر تے ودے رہوں، شام کوں نہ ڈیزل دا خرچہ ہے، نہ عملے دا خرچہ ہے۔ ݙیکھو بھئی ݙو بندے اتے ودن، گاڑی دا اخراجات ہے۔ اگر اے لڑ بھڑ تے ہی روزی کرݨی پوندی ہے، ایویں تاں کینی روزی تھیندی نا۔ اگر لڑسوں بھڑسوں تاں روزی بݨسی، ایویں نہیں بݨدی رہندی روزی۔ جی۔ لیکن لڑائی بھڑائی تاں جیڑھا نا، او تاں غلط ڳالھ ہے نا۔ مطلب، ایں لڑائی بھڑائی دے وچ تساں، اگر کہیں سواری دا نقصان تھی ویندے، اوندے کپڑے پھٹ ویندے، یا تساں آپس وچ بھڑ پوندو، زخمی کر ݙیندو، تے آپس وچ جیڑھا محبتاں ہوندن یا ہک ٻئے دی بندہ عزت کریندا پیا ہوندے، او تاں دشمنی دی شکل وچ تبدیل تھی ویندے۔ تے اے والا جی کینجھی روزی ہے؟ مطلب، تساں جیڑھی لڑ تے، مطلب، حاصل کریندو، کیا محبت نال، پیار نال، خلوص نال روزی نہیں وصول تھی سڳدی، حاصل تھی سڳدی؟ بالکل تھی سڳدی ہے، کیوں نہیں تھی سڳدی؟ لیکن ڳالھ ہے کہ اے شعبہ ہی ایسا ہے، کیا کروں، اے شعبے دے وچ جیڑھا ہے نا، لڑنا جھڳڑنا، ہر بندہ ول ہکو جیہا کینی ہوندا، دید کینی کریندا۔ اڳی تے وی بندے بندے دا ہوندے کہ کوئی عزت نال مقصد کہ اݙے توں روانہ کریندے، کوئی ڳالھیں کردے، کوئی کیویں، کوئی کیویں۔ اے ول سواری ہے جیڑھی، او بساں وی لڳیاں کھڑے ہن، کوسٹراں لڳیاں کھڑے ہن، ہائی ایس لڳے کھڑے ہن، انہیں نے اپݨی روزی کرݨی ہے، اساں اپݨی کرݨی ہے، ہر کہیں کوں اپݨے پیٹ نال ہے، اپݨے بچیاں نال ہے کہ بھئی اساں روزی کر ونڄوں، اپݨے بچیاں کوں کھواؤں۔ یعنی ہک مقابلے دی فضا ہوندی ہے تہاݙے درمیان وچ، انہیں گاڑیاں دے درمیان وچ۔ اچھا، اے جیڑھی باقاعدہ ہندی کوئی ٹرانسپورٹر جیڑھے ہن، انہیں دی ہک پوری تنظیم ہوندی ہے، ول اے فیصلے جیڑھے تھیندن کہ بھئی گاڑیاں ہڑتال تے ونڄݨن، گاڑیاں کوں جیڑھا بند کرݨے، گاڑیاں کوں چلاوݨے، تے ہوں سلسلے جیڑھی ایسوسی ایشن ہے، او تہاکوں کیا سپورٹ کریندی ہے؟ اگر خدا نہ خواستہ جیویں تساں سفر کریندے پیو، حادثے تھی ویندن، حادثے دے وچ جیڑھے نا سواریں دے نال نال ڈرائیور حضرات وی شہید تھی ویندن یا زخمی تھی ویندن یا کوئی نہ کوئی ڈس ایبل، انہیں دی مطلب معذوری تھی ویندی ہے، کیا تہاکوں جیڑھی ایسوسی ایشن ہے او تہاکوں سپورٹ کریندی ہے یا جنہیں دی تساں گاڑی چلیندے پئے ہوندے او تہاݙے اخراجات پورے، مطلب او تہاݙا خرچہ برداشت کریندن، تہاݙی فیملی کوں کجھ سپورٹ کریندن؟ جی جی، خرچہ کینا، مالک کئی کئی اچھے وی ہوندن، پچھوں وی آمدن، اخراجات وی ݙیندن۔ لاک ڈاؤن which ہݨ ٻیٹھے رہ ڳئے، عملہ ٻیٹھا رہ ڳئے، انہیں کوں اخراجات ݙتے نے، آٹا وغیرہ ݙتے نے، راشن وغیرہ، پیسے وغیرہ، جو انہیں دے اخراجات ہن، او پورے کیتے سے، کیتے نے اساݙے اخراجات۔ اور باقاعدہ جیڑھی اے لڑائی جھڳڑا ہے، اے تو عمل نال اساں انشاءاللہ کریندوں کہ کوشش کریندوں کہ لڑائی جھڳڑا نہ ہی پوے، اور اچھی ڳالھ ہے، ضروری کینی کہیں نال بدتمیزی کرݨی یا کوئی مسئلہ مسائل۔ جی۔ میݙا تساں سوال غور نہیں کیتا۔ میں آہدی پیاں کہ جیویں ہر انسان دا جیڑھا نا سوچیندا کہ میں اپݨے ٻالیں واسطے جیڑھا نا کماوݨ واسطے نکلدے ٻاہروں نا، تے اور اپݨے بارے چ پلاننگ کریندے، سوچیندے کہ بھئی میں کما تے اپݨے ٻالیں کوں تحفظ ݙیوݨے۔ تساں ہک پرائیویٹ ہک ادارہ ہے جیندے تساں ڈیلی ویجز تے مزدوری کریندو، ݙیہاڑی دے اتے مزدوری، ݙیہاڑی دار مزدور آکھدو نا تہاکوں، تساں مزدوری کریندو۔ اگر خدا نہ خواستہ تہاکوں حادثہ پیش آ ویندے، جیڑھا کہ اکثر آ ہی ویندن، جیندے وچ سواریاں، مسافر تاں جیویں کیویں نا، اوندے نال نال جیڑھا ڈرائیور ہوندے، بعض دفعہ اللہ نہ کرے او شہید تھی ویندے، ہلاک تھی ویندے، جاں بحق تھی ویندے، یا او زخمی تھی ویندے، یا اوندی کوئی ڄنگھ ٻانہہ کٹیج ویندی ہے، او ہیں قابل نہیں تھیندا کہ او جیڑھا نا ولا کوئی کم وغیرہ گاڑی چلا سڳے۔ تے کیا مالکان تہاکوں لائف انشورنس ݙیندن، مطلب تہاکوں کوئی مالی طور تے تہاکوں سپورٹ کریندن کہ تساں کوئی کاروبار کرو یا ٻہہ تے اپݨے ٻالیں دی کفالت کرو، ایں قسم دے کوئی تہاکوں کوئی بینیفٹ ݙتا ویندے؟ نہ، نہ، ایں طرح کائنی ݙتا ونڄے۔ اللہ نہ کرے کوئی مسئلہ مسائل ہے، کوئی مقصد ڈرائیور شہید تھی ڳیا، کوئی رولا رپا ہے، او مقصد کہ اپݨے سر ہوسی۔ ڈرائیور مالک تاں اوں ٹائم آپسن بس جنہاں اللہ نہ کرے شہید تھی ڳئے۔ ٹھیک ہے، ڈرائیور شہید تھی ونڄے، مالک آمدن بس افسوس کیتے تے چلے ویندن۔ ٹھیک ہے، اساں اپݨے بچیاں کوں پچھوں اللہ وارث ہے یا ساݙے پچھوں گھر والے وارث ہن۔ اب مالک کوئی وارث کائنی ہوندا تے نہ ہی مالک کوئی اخراجات ݙیندے، نہ ہی مالک کوئی تحفظ ݙیندے۔ ٹھیک ہے نا۔ ناظرین، جیویں تساں ݙیہدے پئے وے کہ ہک ڈرائیور دی زندگی کیا ہے اور کیڑھے خطرے نال رہ تے جیڑھا نا او تہاکوں، اساکوں اپݨی منزل تک پہنچیندے۔ تے اللہ سائیں کول دعا ہے کہ اللہ پاک ساکوں سب کوں اپݨے امان اچ رکھے۔ تے ہیندے نال ہی میکوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تے ولا حاضر تھیساں۔ اللہ حافظ۔